پئی نندراں دی۔ تیݙی یاد دے وچ۔ آہدے سئیں، میں نندراں دی تیݙی یاد دے وچ۔ جیو، جیو، جیو۔ میں نندراں دی تیݙی یاد دے وچ۔ بے انت جڳارے ہاں کݙی دل، ہک رات دا جاڳݨ سوکھ تاں نئیں، ایویں اکھ دے پارے ہاں کڈھدن۔ سئیں، دوبارہ فرمائش محسن خان صاحب دی۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی سئیں، شکریہ سئیں، شکریہ۔ نئیں نندراں دی تیݙی یاد دے وچ۔ ہائے ہائے۔ جیو، جیو۔ بے انت جڳارے ہاں کݙی دل، ہک رات دا جاڳݨ سوکھ تاں نئیں، ایویں اکھ دے پارے ہاں کڈھدن۔ حق ہے۔ آہدے سئیں، پابند کر کے ڳئی رول میکوں، تیݙے نت دے لارے ہاں کڈھدن۔ ہک رات توں ناظم ڳݨ ݙکھلا، اسمان دے تارے ہاں کڈھدن۔ ہائے۔ جیو۔ سئیں سردار محسن خان صاحب دی فرمائش۔ ارشاد۔ ݙوہڑا دوبارہ۔ توجہ کریسو، بڑا اچھا ݙوہڑا ہے سئیں، مہربانی جناب، بہت شکریہ۔ مہربانی۔ نئیں نندراں دی تیݙی یاد دے وچ۔ بے انت جڳارے ہاں کݙی دل، ہک رات دا جاڳݨ سوکھ تاں نئیں، ایویں اکھ دے پارے ہاں کڈھدن۔ پابند کر کے ڳئی رول میکوں، تیݙے نت دے لارے ہاں کڈھدن۔ ہک رات توں ناظم ڳݨ ݙکھلا، اسمان دے تارے ہاں کڈھدن۔ آہدے سئیں، نت غیر دی محفل ٻہہ ویندے، میݙے درد ودھیندا رہ ویندے۔ میں ہتھ چا لاواں رس پوندے، او چک پونی توں سہہ ویندے۔ مہربانی جناب، شکریہ سئیں، مہربانی۔ جیو۔ الفت تیݙی دے انعام مکدے ویندن، زندگی میݙی دے سرو ساز کھٹدے ویندن۔ اے وت کوئی نواں جبر کر میݙی ذات تے، توں وسردا ویندے زخم چھٹدے ویندن۔ جیو، جیو، جیو۔ شکریہ جناب تحصیلدار صاحب، مہربانی۔ سڑکاں تے لک کیتی۔ خاص طور جیڑھے پرو بھرا ٻیٹھن تے، بڑے پریشان ٻیٹھن تے۔ ہݨ تاں ٻول پوو، تساں کݙݨ دی چپ کیتی۔ کیوں، کوئی مسئلہ ہے سئیں؟ ہݨ تاں ٻول پوو، تساں کݙݨ دی چپ کیتی۔ یار ݙیکھو، شادی خوشی دا ماحول ہے یار، کجھ پتہ لڳے بھئی یار، اشفاق خان دے پتر دی شادی ہے۔ ہلا گلا کرو، خاموشی اختیار نہ کرو۔ تتر ٻلیندے نی، ہونڈا کول ہووے، سوہݨے آپ ڳلیندے نی۔ سائیں، ݙیہدے ہیں بھئی ہونڈا کیویں چلدے۔ ساݙا ہونڈا چلیندا ودے، اساکوں پیدل ٹریندا ودے۔ جیو، جیو۔ جیو شاکر دستی، جیو، جیو، جیو شاکر دستی۔ فن میاں سنگتاں بڑا سوالا۔ جناب مشتاق خان دستی صاحب، جناب ملک صاحب ہوݨی انعام کرن، شکریہ جناب دا، بہت شکریہ۔ واہ، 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 جیو، جیو۔ کوئی ویٹے شن لکی والا، کوئی ویٹے شن لکی والا، رب ساکوں یار ملے، انہاں سوہݨیاں اکھیں والا۔ واہ، واہ۔ مہربانی بھائی، شکریہ، کمال مہربانی آپ دی، بہت شکریہ سر، مہربانی۔ رب ساکوں یار ملے، انہاں سوہݨیاں